بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين كل زحاسكا እግዚአብሔር አምላኽና ቃል ቅዱስ ወንጌልካ ክንሰምዕን ክንሳለምን ብኡን ደስ ክብለና ብቕዓስ ለዝገበርካና ነመስግለካ ኣለና ደጊምናውን ቃል ቅዱስ ወንጌልካ ኣብ ልባትና ክጽሕፈልና ንጽልን ንልምንን ኣለና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ዝኣተወሉ ኣብ ቤት መቅደስ እዚ ልሞናና ተቀበል نعنان هزب خان سهيل خان محرد كان نأخلنا بحد ودخا مسجانا نعاخا إمو نزل علم سميخون بناي دينا قدسان لنقل مريم عملاد النت بناي قدسان ملائكتي تراد النت بناي بوتاتنا قدسان نبيات هواريات أركان منركسات قدماويان تراد النت بناي قدس مسكال برخات التأمنو دك عدم قدسان أو كله خرنعت علم زلخوم نزم فساوي شالن اتكتاتلو كاب زعبخوم كساب زناسكوم كاب ليك باباس كساب دياقون كم اون كواخبت بيت كريستيان زتسمخوم مؤمنات زراك እግዚአብሔር አምላኽ بفصمون سلامن عرفتن بذهبنا እግዚአብሔር አምላኽ سلامتا كما يالخوم እግዚአብሔር አምላኽ كبري مسغانا املخو وداسي نسمو يخون بحق እግዚአብሔር አምላኽና ናይ ዕለት ተግባርና እናባረኸ ኣብ ህይወትና ህይወት ሂቡ ነዚ ዕለት እዚ ክንኣትን ክንወፅን ክንሰርሕን ክንበልዕን ክንሰትን ኩሉ ንዕኡ ንኸነ መስግን ልሳን ዓዲሉ ስለ ዘብጽሐና እግዚአብሔር አምላኽና ክብሪ ምስጋና ንስሙ ይኹን ኣሚሃ ይጸውሙ ሽዑ ኸኣ ክጾሙ እዮም ወንጌል ማቴዎስ ምዕራፍ 9 ፍቅዲ 15 نزه هاي لك على زي زتناقرو ويزمهارو كبرن مسغانان عملخون وداسين نسمو يخون قويتانان عملخنان مدحنان إيس كريستوس عما وعلى سقاوي ايو نزو قدس على زي بمنفس قدس سماريحو صحافة خاء كافتم 10 تخلت هواريا ماتيوسيو علوتو وقتو صوميو إذا صوم زي كا أبواتنا هواريات صومو ويو صوم سرعيو بعلو እግዚአብሔር አምላኽና እዩ أقدم أبيل نبون أدم مجمرة إزاز أزو مجمرة سرعة ذهب صومي زي كاب أوريز فترة العرب كل تزلهم دعترينا يو كاب أب جنة زلو أقرب كله بالعيلو كاب تا أما أخل جنة زلا حما عن صبغون التفلت قرب جن كيتبل كاب أزوال أخلا معال تخت موت خيلو أمونجو فتار إنزلو تزازي هو نورمالتي تخون نبون أدم سلزي حل وخا نزي وديقو حق እግዚአብሔር አምላኽ ስለ ጣሐሰ ወዲቁ እንተኾነ ግን حق እግዚአብሔር ጣሒሱ ስቅ ስለ ዘይበለ ናብ እግዚአብሔር አምላኽ ስለ ዝጸለየ ሱባኤ ስለ ዝኣተወ እግዚአብሔር አምላኽ ከዓ ካብ ጓልጎልካ ተወዲሕነ ተወሊደ ከድሕነካ ኢልዎ ማለት ካብ ጓልጎልካ ተወሊደ ከድሕነካ ብዝብል መሰረት ጎይታናን አምላኽናን መድኃኒያን ኢየሱስ ናብዛ ዓለም ዝመጽዩ ካብ ዲና ቅዱስ ቅዱሳን ድንግል ማርያም ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ወሲዱ ኣብዛ ዓለም ዚ ትምህርቲ ኣብ ዝጀመረሉ ግዜ እምበኣር ኣብ ትምህርቲ ኣብ ዝመረሉ ዝነበረ ግዜ بزعبا حتى ويك بزعبا صوم حتى قريب للأر مالتي السخاء وأمز مصو أردائه ليوحنس ويبيلو نهنا فريساويان نصوم بزها إلى مالتي وأردائك كسه إلى مو وأردائك كسه بأفو يصوم إلى مالتي دك مزامرتي يوحنس ناقويتا إيس كروسس مصيهم نحنا فريساويان بزح نصوم دك مزامر تخاجن سلامنتاي ام زي صومو الى مدرمات مچم دك مزامر يوحنس فريساويان انتاي صوم نورم دحرتيلنا تحت حيز مصخ خاب زبنه اوريت ويك تحت حيز مص صوم نوري مالتي سوق صوم ربع صوم حموس صوم سابع صوم 10 زبال ناي بوتاتهم صوم سلازنبر يصوم نورم زي كا يصومو خمس نبرون እንደገና አብ መንጀለ ሉቃስ ምዕራፍ 18 ፍቅዳ 12 ዘሎ ተነግሎ ወአንሰ እጾውም ሶኒየ መዋዕለ በኩሉ ሰናብት ይል ማለት እቲ ፈሪሳዊ በትዕቢት ኣብ ቤት መቅደስ ኮይኑ አነ ንመዓልቲ 3 ግዜ እጾውም አነ ንመዓልቲ እግዚአብሔር አምላኽ ክልተ ግዜ ይጾውም ስለዚ አነ አኻ 20 ካብ ዘለኒ ይውጽ እንዳበለ በትዕቢት ናብ እግዚአብሔር ቀሪቡ እቲ ኃጢአተኛ ዝነበረ እቲ ተቀባል ቀረጽ ግን ኦ ጎይታና አይና ኃጢአተኛ ባሪያ ኻይሉ እንታይ ንሱ ጸዲቁ ይቅረበለ ለይሉ ጸዲቁ ከም ዝተመለሰ ቅዱስ መጽሐፍ ይነገርና ስትራ እግዚአብሔር አምላኽ ስለዚህ በአር አቦታትና ሐዋርያት ነዚ ጾምዚ ክጾምዎ ምኻኖም ይነገር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ከምዚ ልመለሰሎም ይብል ወአው ሰዓ ወይቤሎሙ
اجزي ኢየሱስ ይክሉ ደቂቁ ለመርዓዊ ጸዊመ ወላህዎ አምጣና ሃሎ መርዓዊ እምን ይሆም ይል ማለት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካ መርዓዊ ምስኦም ኮለዶ አዕሩኽ መርዓዊ ክጾሙ ይኽእል እዮም ኢሉ ምክንያቱ መርዓዊ ኮላ አዕሩኽ መርዓዊ ክጾሙ ይኽእል እዮም ኣብ ሕብረተሰብና ኣብ መርዓ ከም ንፈልጦ አዕሩኽ መርዓውቲ አዕሩኽ መርዓዊ ምስ መርዓውቲ ኮይኖም ከም ዝሕጎሱ ወይ ከዓ ምስ መርዓውን መርዓትን ኮይኖም ከም ዝሕጎሱ ከምዚ ወልዑን ከም ዝሰቱ እንደ ይትፈልጡን ይኹም ኢሉ መርዓዊ ሰማያዊ ኢየሱስ ክርስቶስ ኣነ ናብዛ ዓለም ዚ ዝመጻኹ ወይ ከዓ ነቲ ንጾም ዝሰርዓኹ እግዚአብሔር አምላኽ መስኦም ከለኹ ክጾሙ ከም ይገረቡ ይከኣሎም ኢሉዎም ማለት ወባሂቱ ይመጽእ መዋእል አመይነስእዎ ለመርዓዊ እምን ይሆሙ አሚሃ ይጸውሙ ኢሉ ማለት ስለዚ ኣብቲ መርዓዊ ካብኣቶም ዝውሰደላ መዓልቲ ክትመጽእሞ ሽዑ ክጾሙ እዮም ኢሉ ማለት بار قويتان أملاخ لا مدحنا يسوع كريستوس كابدك مزامرتو زفلي الله معلتي ويكا أنا خاواتهم زفلي الله معلتي كتمسي أمو شوعو خصومي أميلو سلازي قويتانا يسوع كريستوس على حدش تان كأني نبوتاتنا هواريات كصوم خمس اللون ويكاي مصومين إتي حق إنيا ناي كريستنا هيوت مخانو قويتا يسوع كريستوس هابزي أسم هيروس درابيت እግዚአብሔር أملاخ سلازي نحنا خاي أبوتاتنا هواريات بزي قويتا يسوع كريستوس شوعو خصومي أمسول أبوتاتنا هواريات صيمون مالتي قويتانا إيس كريستوس ثلاثة معتن ثلاثة ليتن أم قابر مسجبرة أبوتاتنا هواريات حزينهم أبوتاتنا هواريات صيمهم إلهم قدسان بتكسيرنا ويكا قدسان أبوتاتنا يسوم هرنا مالتي هنا تقولي إيس كريستوس أبزي كم زحزن تاي ونجلي وهان سيلو مالو مغنياتو نسخاتكم أنا أبيد هات أحلفه وهابي علم جن أنا بمسكالي أنا بمتحازي أنا بمجرافي باخب لايو نسخاتكم جن تايم كنت حازن أغميلو حازنكم كن قريب جزيد أمبر داي نقول جزيد يكونن يلو كمتي حنت أدي كتولد كلا اتصعره كتولد كلا اتقنزوه بدحريقة أبز عالم زي هس مسمسه ويك أبز عالم زي سمستولده اتي قنز أجريفا بتولد أخم تحجوز نسخاتكم كا نسال سيت معلت مقابر كفتو لي مقدس كتفتح لي كي ولكو كم تزاز نجوركم كتسي إيش أخت حجوز أخملوا مالتي ስለዚህ በዚህ ጊዜ እዚህ ከአቦታትና ሐዋርያት ልቦም በሐዘን ሞልኡ ስለዝነበረ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምትንሳእ እኳ ዘንግዑም ተነበሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ኣብ ዕጹብ ማዕጾ ኮይኑ ጎይታ ኢየሱስ ሰላም ንዓኹም ኢሉ ዝብላዕ ነገር ዘለኩም በሎ በዚህ ከበልዑ ይብል መጽሐፍ ቅዱስ ዝራቤት እግዚአብሔር ስለዚህ አቦታትና በዚህ ጸይሞም ወይ ማለት እቲ ካልኣይ ጾም ጋ ናብ ዕርገት ምስ ዓረገ ካብኣቶም ዝፍልየለኻ ንሰማይ ምስ ዓረገ ማለት እዩ ንሰማይ ከዓረግ ከለ ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኢሉ ይኮነን ዓሪጉ ነቦታትና ሐዋርያት ትእዛዝ ሂቦም وأنتم موسى نورو هاجر يروساليم اسكتلبسوا حيل أريام له كابل علي حيل خساب ترخبو أب كتما يروساليم صوموا يلو أمال أو هي صون حلوة سلسلة سرابيت እግዚአብሔር أملاخ نحن خاني كل جزية خمت قويتا إيش كورسس أب كتما يروساليم صون حلوة مغنيات أنا خابز عالم زي ويكا أنا أنت خذ كيز حشكم أنا ندحر تخيد إنتايو أتي منفس قدس مسألة نعزمس أتخل زمهاركم كأنتاي زين أجركم يلو مالتي ስለዚህ አቦታትና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ትንሳኤው መበል 50 መዓልቲ ካብ እርጎት ኸ መበል 10 መዓልቲ መንፈስ ቅዱስ ለአኸለምሞ አቦታትና ሐዋርያት ፈራሓት ዝነበሩ እንታይ ኮይኖም ተባዓት ኮኑ ድኹማት ዝነበሩ ሓያላት ኮኑ ሓንቲ ቋንቋ ዝፈልጡ ዝነበሩ ኸ ክንደይ እዚ ሰብኣን ሓደን ቋንቋ ተወሰኸሎም ይብል ማለት እዩ ሰብኣን ሓደን ቋንቋ ተወሰኸሎም ይብል ስለዚህ ትእዛዝ እግዚአብሔር አምላክ ምኽባር ማለት ነዚ ጸጋ ዝየው በካው በዚህ ከአቦታትና ሐዋርያት ልክዕ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ 40 ለይትን 40 መዓልትን ጸይሙ ንጸላእ ሰናያት ሲዒሩ ስብከት ወንጀል ከም ጀመረ አቦታትና ሐዋርያት ከአኒ በዚህ ድሕሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ መስሃቦም ከአ 40 ለይትን 40 መዓልትን ጾሙ በዚህ ዝበለ መሰረት ከአኒ እዚ ጾም እዚ ከአኒ ጾም ሐዋርያት ጾም ሰነተ ወሃይሊ ጽዋዕ ማለት እዩ አቦታትና ሐዋርያት ሁሩ ወመሃሩ ወሰኩሉ ዓለም ወስብኩ ወንጌል ለኩሉ ፍጥረት ይሉ ማለት ንኩሉ ፍጥረት ወንጌል ስበኹ ናብ ኩሉ ዓለም ከይድኩም ወንጌል ስበኹ ኢልዎም ስለዝነበረ ከምቲ ንሱ ዓለም ወንጌሉ ዘስፋሕፋ ሓድሽ ኪዳን ዝሰርዓልና እግዚአብሔር አምላክ አቦታትና ሐዋርያት ካብ ኩሉ ዓለም ከይዶም ዘይረምዮም ስለዚህ ንሕና በዚ ነገር እዚ እንደገና እውን አቦታትና ሐዋርያት ካብ መዓልታት ሓደ መዓልቲ ሓደ ዝሓመመ ሰብ ኣምጽዮምሎም ነሮም أمسيهم نرمو نتسب جن كفوس وويك كافتي حزوز نبر جانين كحوي وصل زي كألو كم زي ولا معلتي سلم انتهي
نعنا موصو تسألنا إلى منا قويتا إيس كروسوس بحث إلى كويدا منا قويتا إيس كروسوس سلمنتاي إذا نجرزين عنا مخان تسألنا سلمنتاي كان إحنا موصو سألنا يو أبزولو لجزية وزنتو زمد يوص زن ولا بصم وبصلت له إذا خمسة زبالة عينت حما ويكا إذا خمسة زبالة عينت جانينجن بزيس أمون بزيس صلاتن أيوصني له مالتي اتدخم زخون بحري سجاخم اتبدخم زخون بحريخم كيس أمن كيس اللين انتي كوس أكلني جانين كيوس أكلني له مالتي كم أقول كفترتات زخون ديابلوس كيس أمكمون كيس أولكمون كتوس أو يدخلون لهم سلزم بعربوتاتنا هواريات قويتا إيس كورسوس أزيوني لهم سلزنا بري نحيلي زرخبولو نسأل أسنيات زرحقولو نسأل أسنيات زسعرولو حيلي انتي قبريبل كاب እግዚአብሔር አምላክ ብጾሙን ብጾሎትን ጸለዩሞ ነቲ ፈታው خفو ዝኮነ ዲያብሎስ ዝስዕሩሉ ነቲ ጋኔን ማለት ውዱቅ ዕሩቅ ሩህቅም እግዚአብሔር ዝኮነ ንዕኡ ዝስዕሩሉ حيሊ ከምኡውን ሰይጣን ማለት ተቃራኒ ተጻራኒ ዝኮነ ጸላእ ሰናያት ንዕኡ ዝስዕሩሉ حيሊ ጾሙን ጸሎትን ስለ ዝኮነ ነዚ ብዘይ ጾሙን ብዘይ ጸሎትን አይወጽን ይልና ማለት ስለዚህ ስራ እግዚአብሔር ሓደ ጥቅም ጾም ዳ እንታይ እንተልና ያኻኒ حيሊ አጋንንቲ ነትክመሉ ንحيሊ አጋንንቲ ንስዕረሉ ሙኻና ይረዳአና ማለት እዩ ከምኡውን ጾም ጥቅሙ እንታይ እንተልናዮ ንፈቃድ ስጋና ከም ንገዝ ይገብረና ንፈቃድ ስጋና ከም ንገዝ ይዝገብረና ማለት እዩ መቼም ኩሉ ግዜ ፍቃድ ስጋ በፍቃድ ነፍስ ተገዚአ ንዓና ኩሉ ግዜ አሸጋሪ ብርሃን ዓለም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንሰብሮም ኣብ ጻሐፈሎም መልእኽቲ ኣብ ምዕራፍ 8 ካብ ፍቅደ 5 ክሳብ 7 ዘሎ እንድሕተርኢናዮ ናይ ስጋ እቶም ስጋውያን ዘበሉ ናይ ስጋ እዮም ዝሓስቡ ኢሉ ስድራ ቤት ስጋውያን ዘበሉ ናይ ስጋ እዮም ዝሓስቡ እቶም ስጋውያን ዘበሉ ናይ ስጋ መንፈሳውያን ከዓ ናይ መንፈስ እዮም ዝሓስቡ ኢሉ ናይ ስጋ ጥራይ ምሕሳብ ሞት እዮም ኢሉ ናይ ነፍሲ ምሕሳብ ግን ህይወትን ሰላምን የምጽ ኢልዎ ብኡነስ ስድራ ቤት እግዚአብሔር አምላክ ሐሳብና ምድራዊ ዲ ሰማያዊ ምክንያቱ ነቶም ብስጋ ዝሓስቡ እሰምታዩ አምላኾም ከብዶም እዩ ክብሮቶም ከዓ ኣብ ነውሮም ኢልዎ ማለት እዩ እዚኦም ከዓ መወዳእቶም ጥፍአት ኢልዎ ናይዚ ዓለም ዚ ሃፍቲ ክትምጉት ናይዚ ዓለም ዚ ሃፍቲ ክትድልብ ኢልካ እንድሕር ምሕሳብ ማለት ከም ዴማስ ናብ ዓለም ወይ ከዓ ናብ ተሰሎንቄ ምምላስ ማለት ስድራ እግዚአብሔር አምላክ ስለዚህ ንሕና ከነሰልዑ ዝግባአና ስድራ ቤት እግዚአብሔር አምላክና ሓደ ዝግባአና ባርታዩ ፍቃድ ናይ ስጋና እንገዝአሉ እንታይ እዩ ጾም ማለት እዩ ምክንያቱ እቲ ናይ ስጋ ሐሳብ ምስ አምላክ ጽል እዩ ንአምላክ ከዓ ክእዘዞ አይክእልኒ ኢልዎ ማለት ንአምላክ እንታይ ክእዘዞ ይክእልኒ እዩ ስለዚህ ስጋውያን ዘበሉ ንእግዚአብሔር አምላክ ከስምር ወይ ክእልኒ ከም ዝተባሃለ ንሕና መንፈሳውያን ኮይና ብመንፈሳዊ ክንከይድ ይግባአና ምክንያቱ ማህሌታይ ቅዱስ ያሬድ እንታይ ኢልሎ ጾም ትፈውስ ቁስለ ነፍስ ኢልዎ ወታ ጸምም ኩሎ ፍትወታት ዘስጋ ወትሚሄሮሙ ለወራዝት ጾሞና ኢሉ ጾም ንናይ ነፍሲ ቁስሊ ትፍውስ ያይልዋ ንናይ ፍትወታት ስጋ ከዓ ታይ ትገብር ያይልዋ እናስ ወትጽሑም ከዓ ትዕግስ ያይልዋ ነቶም መናእሰያት ንወራዝት ተባሃሉ ከኣኒ ጾሞና ትምህሮም ያይሉ ስለዚህ ንሕና ጾም ሰብ ጾሞና ይምሃር ጾም ሰብ ምስ እግዚአብሔር አምላክ ርክብ ኣለዎ ጾም ሰብ ኩሉ ግዜ ንፍቃድ ስጉ ብፍቃድ ነፍሱ እናገዘ ይነብር ማለት እዩ ስጋና ዲገዝኢና ዝነብር ዘለስ ዋላ መንፈስና ንሕና ታይና ከነሰውዕለ ይግባአና ማለት እዩ بعد صومون كم زدليو حدا نأقول قلت بقعات كوينا خم نركب يقبرنا صوم مالتي أبوتاتنا هواريات سلزز صومو أبوتاتنا هواريات كم تقولي تأيز كورسس زوالم سلزز صومو بقعاتنا أقول قلت كوينم ترخيهم بقعات كوينم ونقل نقول علم أصفح فيهم بزوح صقاتات كعتوا هيبوهم صقا ناي نفس حليفون ناب كداونتم كاب كداونتم حليفون ناب صلالتهم أباترهم حليفي إسرائيل تجزيابير أمنا ببعترهم قرن بزوح دويات فوسهم بزوحات أجان ترحقهم ስለዚህ ንሕና ከዓ ስድራ ቤት እግዚአብሔር አምላክ ጾም እንደርዳ ተጸይምና እንታይ አና ኩሉ ግዜ ንአገልግሎት ቡቃዓት ኮይና ንርከብ ኣብ አገልግሎትና ከኣኒ እሙናት ኮይና ንርከብ ስለዚህ ባር ንሕና ሓደ ከነሰውዕሎ ዝግባአና ባር ኣብን ግብረ ሐዋርያት ምዕራፍ 13 ዘሎ እንትሪናዮ ኣብታ ናይ አንጮስያ ቤተ ክርስቲያን ተኣኪቦም ዝነበሩ ነቢያትን መምሃራንን ይብል ማለት እዩ ካብኣቶም ከዓ በዓር በርናባስ ጸሊም ዝተባሃለ ስምዖን
ሊቆዮስ ዝተባሃለ ቀረናዊ ከምኡውን ሳውል ኣብኣቶም ነበርዎም እንተኾነ ግን ኣገልግሎት ይጾሙን ይጽልዩን ነበርሞ መንፈስ ቅዱስ ነታ ኣነ ከገልግሎ ነታ ወይካቶም ንዓይ ከገልግሉኒ ዘለዩ ንባርናባስን ንሳውልን ፍለይለይ በለምሞ ሙስጾሙን ሙስጸለይን ከዓ ይብል ማለት እዩ ስለዚ ኣፋነውዎም ይብል ስለዚ ብጾምኻ ነብቕዓት መንፈሳዊ ምክንያቱ ስብከት ወንጌል ምሮጽ ኢልዎም እግዚአብሔር አምላክ ንስብከት ወንጌልታይ ተመሪጾም እዮም ዘለናየ ዘመን ሐሰት ነውያት ዝበዝሕሉ ዘለናየ ዘመን ንሕና ብዙሓት መምሃራኒና ዘለውሉ ዘመን ስለዝኾነ ነዚ እንታይ ክንገብሮ ይግባአና ንሕና ስድራ ቤት እግዚአብሔር አምላክ كل جزء كاب حسوت ممهران كنت كم زلنا حدا مللي ناي كريستياناوي سباخاي حدا مللي ناي بيت كريستياننا أقل انت إذا عند حرتينا كل جزء بصومن بصلوتن أبيت እግዚአብሔር أملاخ بقداسين بوداسين أبيت እግዚአብሔር أملاخ زند بس لزخوني نزي زمن كنت فلت أي جبعنا نا أقول قلت بقعات كنكون عند حرتخوينا خاني قال እግዚአብሔር زقلص بصومي قال እግዚአብሔር أملاخ زقلص بصلوت سلزخون انت كنجبري جبعنا سرابيت እግዚአብሔር أملاخ نا وخنقرب يجبعنا اتتقمن اي صوم باركالو انترينايو مس مبلعن مسن تصقيع زمص فتنا كم نسعري قبلنا مالتي مچم كل غزي بز عالم زيا بزحات سبات بمبلعن بمسن زطفيو ስለዚህ ካንሕና ሰብ እንድሕርዳ ሰብ እንድሕር ተጸግይቡ ሰብ እንድሕርዳ ተሰትዩ ኩሉ ግዜ ፍትወት ስጋ ይላ ዓለሙ በዚ ከዓ ኩሉ ግዜ ንነውስ ይርኩሶ ማለት እዩ ስለዚህ እንታይ ክንገብር ይግባና እዚ ከዓ ስለዝጠቅመና ክንፈልጥ ይግባና ብዓብይ ካብ እግዚአብሔር ምሕረት ከም ንረክብ ይገብረና ስድራ ቤት እግዚአብሔር ካብ እግዚአብሔር ምሕረት እንረክብ ብጾም እዩ ካብ እግዚአብሔር ምሕረት እንረክብ ኩሉ ግዜ ብጸሎት ስለዝኾነ ናብ እግዚአብሔር ክንቀርብ ይግባና እዩ ስለዚህ ከምዚ እንድሕር ኣተኾይኑ እንታይ ክንገብር ይግባና እንድሕተይልና ብስጋው ጥራይ ካብ መብልዕ መስተን ጥራይ ምኽልካል ዘይኮነ ጾም ኮን ዝተወሰነ ግዜ ምኽልካል ማለት እዩ ንዝተወሰነ ግዜ ካብ እኽለማይ ምኽልካል እዩ ማለት እዩ ከምኡውን ንህዋሳት ካብ ምኽልካል ስለዝኾነ እንታይ ክንገብር ይግባና ኣፍና ይጹም ወዲ ሰብ ኣፉ ክጸውም ኣለዎ ማለት እዩ ከምቲ ኣፍ ካብ መልአት ልቢ ኣትዛረብ ዝበልናዮ ኩሉ ግዜ ከኣኒ ወዲ ሰብ ከዓ እንታይ ክገብር ኣለዎ ካብ ኣፉ ክጥንቀቕ ኣለዎ ሐዋርያ ያዕቆብ ኣብ ምዕራፍ 3 መልእክቲ ያዕቆብ ምዕራፍ 3 ፍቅድ 9 ዘሎ በአገርና ንጎይታናን ነቦናን ነመስግን ኢልዎ በአገርና ከኣኒ ነቲ ብምስሊ እግዚአብሔር አምላክ ዝተፈጥረ ሰብ ከዓ ንረግም ኢልዎ ካብ ሓንታ ኣፍሲ ክልተ ነገር ይወፅእ ምስጋናን ኢል ማለት ምስጋናን ወይ ከዓ ጸርፍን ይወፅእ ኢልዎ ማለት ኣሕዋተይ ከምዚ ክኸውን የብሉን ይብል ስራ እግዚአብሔር አምላክ ካብ ኣፍናስ ክልተ ምስጋናን ጸርፍን ይወፅእ ስለዚህ ከምዚ ክኸውን የብሉን ካብ ሓንቲ ዒላዶ ጥዑም ማይን መሪር ማይን ክወፅእ ይኽእልዎ ካብ ሓንቲ ዒላማይ ጥዑም ማይን መሪር ማይን ከምዘይ ወፅእ ንሕና ከኣኒ ክርስቲያናዊ ህይወት ዘለና ሰብ ኣሰነ ክርስቶስ ናይ ክርስቶስ ንምግባር ዘለና ሰብ ከዓ እንታይ ክንከውን ኣለና በዚ ነገር እዚ ክንከይድ ይግባአና ይብል ማለት እዩ ከምኡውን ዓይንና ትጾም ይብል ዓይንና ክጾም ኣለዋ ምክንያቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወንጌል ማቴዎስ እንታይ ኢሉ ናይ ስምነት መብራህቲ ዓይኒ አይሉ ዓይንኻ ሕሙም ተዳኣ ኮይኑ ኩሉ ኣካላትካ ሕሙም ይኸውን ይብል እንድሕር ደኣ ዓይንኻ ጥዑይ ኮይኑ ከዓ ኩሉ ኣካላትካ ጥዑይ ይኸውን ይብል ማለት ስለዚህ እምበር ንሕና መብራህቲ ናይ ስብነትና ዓይንና ካብ ኮነት ዓይንና ካብ ሕማቕ መርኣይ ትጽውም ማለት እዩ ባዕሉን ጎይታ እንታይ ኢሉ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ብዓይኒ ርኡ ዝተመነየ ዘምኦ ብለኩም ኣለኹ ይብል ማለት እዩ ስለዚህ እምበር ንሕና ኩሉ ግዜ ዓይንና እንታይ እዩ ክኽልክል ኣለዎ ከምኡውን እዝንና ይጽውም ማለት እዩ ዓለም ይዕሊቕልቕ ኣተዘላ ብብዙሕ መራኸቢታት ብዙሓት ሎሚ ብዓልየት ምብኣስ ብወገን ምብኣስ ብሃገር ምብኣስ ብንጉስ ምብኣስ ኣብዛ ዓለም እዚ በዚ መራኸቢ ብዙሓት ንዓና ይእዛና ጸሚምና ኣለና ስድራ ቤት እግዚአብሔር ንሕና ግን እንታይ ክንገብር ይግባአና ይእዛና ድምፂ እግዚአብሔር ኣምላኽ ክሰምዕ ይግብኦ በዚ ንሰምዖ ዘለና ሕማቕ ነገራት ክንግዛእ የብልናን ሓደ ክርስቲያናዊ ህይወት ምስ ክርስቶስ ዝነብር ሰብ ኩሉ ግዜ ብክርስቶስ ተገዝኡ ይነብር እምበር ብዓለም ተገዝኡ ይነብርኒ ማለት እዩ እንታይ ዳ ክንገብር ይግባአና ንሕና ኩሉ ግዜ እዝንና ክጸውም ኣለዎ ማለት እዩ እዚ ከዓ እንታይ ኢሎ ወይ ቤላ ኢል ማለት እዩ ሓንቲ ሰበይቲ ናብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽያ እንታይ ኢላተላ ናብ ጎይታ ኢየሱስ መጽያት እተን ንዓኻ ዘጥወባ ኣጥዋት እታ ንዓኻ ዝጾረት ማህፀንሲ ብጽእቲ አንዳበለት ብትዕቢት ወይ ከዓ ውዳሴ ይኹን ተደልያ ዝመጽት ግዜ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ወይ ቤላ ውኡቱ ኒ ብጻንሰ እለይ ሰምኡ ቃል እግዚአብሔር ወይ አቆቡ ይልዋ ማለት እዩ ብጻንሲ እቶም ቃል እግዚአብሔር አምላኽ ዝሰምዑዎን ዝሕልውዎን እዮም ይልዋ ማለት እዩ ስለዚህ እምበር ንሕና ክንሰውዕሎ ዝግባአና ንቃል እግዚአብሔር አምላኽ ዝሕሉ ሰብ ብፁእ የብለካ ብፁዓት ከዓ መንግስተ ሰማያት ናቶም እያ ከም ዝተባሃለ ንመንግስተ ሰማያት ድልዋት ኮይና ንርከብ እንታይ ኢና ድምፂ እግዚአብሔር ብምስማዓን ቃል እግዚአብሔር አምላኽ ብምሕላውን ስለዝኾነ እንታይ ክንገብር ይግባአና እዝንና ክጸውም ኣለዎ ማለት እዩ ከምኡ ከዓ ኢድናን እግርናን ይጹም
إدنا كاب سرقي نام مصوات كن هو يقبعنا مالتي إجرنا خاني كاب ندا زموت مخاد كاب ندا مستم مخاد نبي كن كيد يقبعنا ناب قدس بيت كريستياننا خنصلي ناب قدس بيت كريستياننا بنسعى هيوت كن حساب ناب قدس بيت كريستياننا مسينا انت ايو سقوم دمون تخافيلنا خنبر كن مسي يقبعنا كل غزي قال እግዚአብሔር بيت كريستياننا قداس يخلو يتسرعوا كم ناي قدس ناول بوتاتنا ملائكه زمسغنوا قدسان ملائكتي نحنا خاني كم اتم كينا እግዚአብሔር كنمسكن كنغبر كنمصي يقبعنا سدرا بيت እግዚአብሔር امنا مخنياتو كل غزي ودسب نحنا انتاينا نزا حزنا حونا خنصنانا نبي كنكيدالنا نبيت حومات كنكيدالنا نزي تاثر يحواتنا خنصانا نبي كنكيدالنا بغزي صوم ناب اسراس زلو بتا خنكيد يقبعنا مالتي مخنياتو كلته منقد يزلوا مالتي اغرنا انا بيت خيد كلته منقد تحتي قطانه تحنت خاني انتايا غفا حلوا مالتي تحنت تصبابيا تحنت خاني غفا حلوا مالتي اتا تصباب قطانيا مودات اغنا منغس املاخ تلوا اتا غفا خاني كل زي رحبتيا ساخاني مودات اطفات يلوا مالتي قدس بيت كريستياننا بوتاتنا نزي كترغمو خلو اتا صباب اتا غفح اف دغز تبهالت اوريت هايلوا اوريت كاني تزازات እግዚአብሔር املاخ دحرت تحليخا تزازات እግዚአብሔር املاخ دحرت خبيركا تاي تركب برخت ناي مدري يبزحالكا يلوا مودات اطفات يزبله كن دحنت ناي سغا سلازي توهبي اتا صباب يلوا زلو خا تا ان دحرت يلنا اتا صباب تبهايلا زلا خاني وانجيليا وانجيل كاني كل غزي يمانيتي متلحخا زحابك صفعكا يتصقاميتي غدفولو تبل مالتي تبلمو غف زي مودات اخاني ناب هيوت تزبلا خاني انتيا ناي دحنت نفس سلتوهبيا تغفيح توحيل زلو بخالاي ترغامي انتي يبلو ابوتاتنا فقاد سغا يبلو مودات اخا ناموت يصحكا مالتي اتا خالاي تخا فقاد نفسي ايبل مالتي فقاد نفس انت خوينا انا بيت صحكا يلمو نسخاني ناب نايزل عالم هيوتنا منغس املاخ تورسكا يبل ما سلازين بار سدرا بيت እግዚአብሔር املاخ انت نغبر يغبانا اغرنا خصوون كم زلو منغدنا نتعذب نمرمرنمو ناب እግዚአብሔር املاخ نملس كم زبله نبي እግዚአብሔር ارمياس نحنا ناب እግዚአብሔር املاخ كنملس يغبانا اي مالك سلازي اتناي مودعتا خاني لبنا يصوم مالتي لبنا يصوم لبنا كاب قيمن كاب بقلن تاي كخونالو رحيقو كصوم الله مالتي لبنا خصوم الله بنبي ايل غرو امعراف كلته زلو فقد 13 እግዚአብሔር املاخسي يبال حجون بصومن ببخياتن بقزمان ناباي بملء لبخم تملسو يقول مات كدانكم زي كونس لبخم داقددو يبلالو እግዚአብሔር نسو نخرا دنغاي بمحرت كامولو يو يلماتي كاب كقصع كرهرهن كمحرن يزفتمو سلازي ناب እግዚአብሔር املاخ تملسو يل مالتي سلازي نحنا بز غزي صوم كدانا زي كونغا خنقدز زغبانا وي كاني نرئسنا زي كنا كنلاص زغبانا ستا كنغبر ناب እግዚአብሔር املاخ بنصح لبي كنقرب يزغبانا سدرا بيت እግዚአብሔር املاخ مخنياتو حواريا يقوم نزي تردي يو ام معراف 4 زلو انتاي دلو نእግዚአብሔር املاخ قربومو نسخا قربكم يلو اتم سبكل تلبي يلو اتم هاتان اداكم اصريو اتم سبكل تلبخا لبخو ماصريو مالتي سلازي لبنا خنصحلو يغبانا اداونا خاني كاب حطيات كرحق سلاز غبانا انتاي كنغب نزخ نغبر يغبانا سرابي እግዚአብሔር سلازي بار እግዚአብሔር املاخنا نزي صومزي كما بوتاتنا حواريات برخت كم زرخبو نبوتاتنا حواريات كان حيل توهيبو مصلا اسنيات كم زرحقو نحنا خاني از صومزي بوداسي خونتو كم ايهور زي كون استايدا نحنا خاب እግዚአብሔር املاخ محرت نرخبولو بتحتنا نا እግዚአብሔር كنصوم يغبانا مالتي ازي كاب እግዚአብሔር املاخ زهابنا بغويتانا ኢየሱስ ክርስቶስ ዝገበረልና ድሕነት ዳንበር ጥራይ ስለዚ ጾምኩ ብጾመይ ክጾም የልና በትዕቢት ክንጾም የብልና انا كندزي صومي ويك انا خمس غري صومي لنا بتعبيد كنبل يبلنا انتايدا كن فقر كان بእግዚአብሔር املاح كنبل يغبانا سلازي بقى صومنا انتاي كخونالو بفقري كنصوم يغبانا بامنت كنصوم يغبانا بنصحه كنصوم يغبانا مالتي سلازي كاتزا عبي خاني قدسات مصاحفتي بمنباب ناب እግዚአብሔር املاخنا انتاي كنغبر يغبانا ناب እግዚአብሔር املاح كنقرب يغبانا ايمو بحقي እግዚአብሔር املاخنا نزخول نزصومزي ناي برخت صوم نخغبرلنا كابز صومزيون بزح برخت بروح صغا رخيبنا نግዚአብሔር املاخ بقعت كوينا نخنركب ناي እግዚአብሔር املاخنا قدوس فقاد يخونلنا